السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے نا؟ دل خوش ہے۔ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ اساں کھڑے ہیں ݙیہدے پئے کپاہ وچ رمبا مریندے۔ ڄاݨدے ہو سو ڄٹ بھرا وے سارے۔ باقی اتھاں بارش بݨی ہے، تے پچھلے پاسے کوں ݙکھیندے ہیں ماحول بارش دا۔ ݙیہدے پئے وے، اے بارش بݨی ہے، بس دعا کرو اللہ خیر دی بارش ݙیوے۔ ݙیوے سی رحمت ہے، لیکن خیر دی بارش ݙیوے۔ باقی بݨی زور دی بارش۔ اے ولا ݙیہدے پئے پچھوں سارا اے بارش زور دی بݨی، گاج وی آندی پئی ہے۔ ٻئے بھائیوال میلے مریندے ٻیٹھے، رمبا تہاکوں ݙکھیندا۔ ݙیہدے پئے وے او پچھلے پاسوں۔ کیمرہ تے نہیں تھیندا پیا، تہاکوں ݙکھیساں ولا۔ ݙیہدے پئے، باقی اتھوں رمبا ہݨ بس کرنے، بارش بݨی دی ہے۔ ول ݙیہدے ہݨ ٹائم لڳ پئے ٹھیک، نہ تے سویرے ولا ہل مارنے، ہل مرتے تہاکوں اتھوں دا ماحول ݙکھیسوں۔ ہݨ بݨی دی بارش، اے 4:30 وڄے آئے ہیں، ترے پکڑے مارے، 1.5 ویگھا مری ڳئے، باقی بچدے پن 4.5 ویگھے، 6 ویگھے نہیں تھا۔ رمبا مرنے پئے ہیں۔ واہ ݙیہدے پیو۔ ویلا تھی ڳیا، 12، رات کڑے تے بارش آ پئی آئی۔ ولا واہ ویلا تھی ڳیا، کھمݨ زور ہے۔ تہاکوں بیک کیمرے نال پچھوں ݙکھینداں، ولا ݙیکھسو۔ اے بڑا سنگت اے، بڑا رمبا۔ بڑا رمبا ہی رہتا ہے۔ بارش بڑی ہے۔ بارش نہ آئی، چل پچھے ہل مرنے آں، تہاکوں جل کے ݙکھینے آں۔ سنگت ݙیہدے پیو، بارش زور کر ڳئی، اندھاری ݙیہدے پیو تے ہوا سلو چل۔